السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، ویلا تھی ڳئے کہاݨی دا۔ سفر کریندے پئے ہیں تے نال روز دی کار تہاکوں میں کہاݨی وی سݨویساں کہ راجدھانی دے وچ اڄ کیا خاص خبراں ہن تے کیڑھیاں خبراں میڈیا تے تے سوشل میڈیا تے اڄ ڈسکس تھیسن۔ سفر وی کریندے ہیں تے نال نال تہاکوں کہاݨی وی ݙسیندے ہیں۔ جی دوستو، راجدھانی دی جیڑھی کہاݨی ہے، اڄ دی وݙی خبر یا آکھو جیڑھی خبر اہم ہے، او ہے سابق چیئرمین پی ٹی I جناب عمران خان صاحب۔ جی ہا سئیں، عمران خان صاحب دی اڄ پیشی عدالت دے وچ تے اڄ ہی انہاں دے اتے توشہ خانہ 2 کیس جیڑھا ہے، اوں حوالے نال فرد جرم عائد تھیوݨی ہئی۔ عمران خان صاحب نے اڄ تک دا وقت منگیا ہا عدالت کولوں کہ انہاں نے وکیل مقرر کرݨے تے وکیل مقرر کرݨ واسطے انہاں کوں مہلت ݙتی ونڄے۔ عدالت نے اڄ تک دی مہلت ݙتی ہئی۔ اڄ 2 نومبر ہے۔ اڄ انہاں دے اتے فرد جرم عائد تھیوݨ دی تاریخ وی مقرر کیتی ڳئی ہے۔ ݙیہدے ہیں اڄ کیا اپڈیٹ آندی ہے خان صاحب دے حوالے نال، جیڑھی پچھلے 2 ݙینہہ توں 190 ملین پاؤنڈ کیس دے وچ جیڑھی پیشی ہئی، اوں حوالے نال تاں خبر اے ہئی کہ خان صاحب پچھلے 2 ݙینہہ توں بالکل خاموشی اختیار کیتی ہوئے ہن۔ او صحافیاں نال وی ڳالھ نہیں کریندے پئے تے جج نال وی انہاں نے کوئی 2 ݙینہاں دے وچ مکالمہ نہیں کیتا۔ ݙیکھو اڄ کیا بݨدی ہے، اڄ کیا صورتحال سامݨے آندی ہے۔ اچھا، ٻی جیڑھی خبر اڄ اسلام آباد وچ فجر فجر نال سامݨے آئی ہے، او دی نیوز دے صحافی انصار عباسی ولوں آئی ہے۔ انہاں دی خبر دے مطابق پاک فوج پی ٹی I سمیت کہیں وی سیاسی جماعت نال کوئی ڳالھ مہاڑ نہ کریسی۔ ادارے دا موقف پہلے ہی واضح کیتا ونڄ چکے۔ انہاں دی اے خبر آہدی پئی ہے کہ ادارے دا موقف پہلے ہی واضح کیتا ونڄ چکے جو سیاسی جماعتیں دا کم ہے او سیاست تے ڳالھ مہاڑ کرن، مذاکرات کرن تے ہک ݙوجھے کوں رعایت گھنن تے ݙیون۔ انصار عباسی لکھدن، دی نیوز نے جیڑھے ویلے پی ٹی I تے ملٹری اسٹیبلشمنٹ دے وچال ممکنہ ڈیل دے حوالے نال جاری قیاس آرائیاں دے متعلق سوال کیتا تاں ہک ذریعے ناں ظاہر نہ کرݨ دی شرط تے ݙسیا جو فوج دا ایہو جئیں کہیں معاملے نال کوئی گھنݨا ݙیوݨا کائنی۔ ذریعے نے انصار عباسی کوں ݙسیا جو ایہو جئیں معاملات تے ڳالھ مہاڑ کرݨ سیاسی جماعتیں دا اپݨا کم ہے۔ پاک فوج رواں سال مئی دے وچ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری دی پریس کانفرنس وچ ایں حوالے نال اپݨا موقف واضح کر ݙتا ہا۔ ذریعے اے یاد دہانی وی کرائی ہے کہ جیڑھے ویلے D G I S P R توں مئی دے وچ کہیں ممکنہ ڈیل دے بارے وچ سوال تھیا تاں فوجی ترجمان ایں ڳالھ دا اعادہ کیتا ہا جو فوج دا کوئی وی سیاسی کردار کوئے نی۔ انہاں آکھیا ہا جو فوج غیر سیاسی ہے تے ہر حکومت دے نال اوندے تعلقات آئین تے قانون دے مطابق ہوندن تے ہوسن۔ فوجی ترجمان دا اوں ویلے آکھݨ ہا جو ساریاں سیاسی جماعتاں ساݙے واسطے قابل احترام ہن، لیکن اگر کوئی سیاسی جماعت یا گروہ اپݨی ہی فوج تے حملہ کریندے تاں کوئی انہاں نال ڳالھ مہاڑ نہ کریسی۔ انہاں دا واضح اشارہ پی ٹی I دی طرف ہا، تجزیہ کاریں دے بقول۔ ایں طرح دے انتشار پسند گروہ کیتے واحد رستہ ایہو ہے جو او قوم کنوں معافی منگے، نفرت دی سیاست چھوڑے، تعمیری سیاست دو ولے۔ وعدہ کرے، فوج کوں ایں طرح دے کہیں معاملے اچ ملوث کرݨ مناسب کوئے نی۔ ذرائع the news کوں، یعنی کہ انصار عباسی صاحب کوں ݙسائے جو پاک فوج دی پالیسی اپݨے گزشتہ اعلان دے عین مطابق بدستور برقرار ہے۔ انہاں ݙسیے جو سیاسی امور تے سیاسی جماعتاں کوں آپس اچ خود ڳالھ مہاڑ کرݨی چاہیدی ہے۔ دفاعی ذریعے the news نال ڳالھ مہاڑ توں معلوم تھیندے جو عمران خان تے پی ٹی I کوئی ریلیف یا رعایت چاہندن تاں انہاں واسطے ہکو ہی رستہ ہے جو او سیاسی جماعتاں بشمول حکومت دے نمائندے نال ڳالھ مہاڑ کرن، نہ کہ فوج یا اوندے سربراہ نال۔ جی سئیں، اے سئیں انصار عباسی صاحب دی خبر ہے جیڑھی میں تہاݙے نال سانجھی کیتی ہے۔ ایں خبر دا مقصد بظاہر پی ٹی I کوں پیغام ݙیوݨ ہے کہ او سیاسی جماعتیں نال تے حکومت نال مذاکرات دی میز تے آوے۔ اے جیڑھا ملک دے وچ ایجھے ویلے ہک قسم دا ڈیڈ لاک ہے سیاست دے اندر، اوکوں ختم کیتا ونڄے۔ اے تاں ہئی خبر۔ ݙوجھی خبر ہک سپریم کورٹ توں آئی ہے، او وی رات جرکے آئی ہے جو چیف جسٹس پاکستان جسٹس یحییٰ آفریدی ترائے ریسرچر جیڑھے ہن، انہاں کوں واپس سپریم کورٹ سݙ گھدے۔ جسٹس قاضی فائز عیسیٰ دے دور اچ انہاں ترائے ریسرچر کوں، جیڑھے جو سول جج ہن، انہاں کوں واپس بھیجا ڳیا ہا، انہاں کوں واپس ولا کال کر گھدا ڳئے تے ایں حوالے نال نوٹیفکیشن وی لاہور ہائی کورٹ دی طرفوں جاری کر ݙتا ڳئے تے انہاں ججاں دی خدمات سپریم کورٹ دے حوالے کیتیاں ڳئن۔ ایں توں علاوہ صدر مملکت آصف علی زرداری دبئی وچ ہن، انہاں دا پیر فریکچر تھیا ہا تے قائم مقام صدر جناب یوسف رضا گیلانی ہن۔ انہاں نے اڄ صحافیاں دے خلاف بلکہ جرائم دے عالمی ݙینہہ دے موقع تے بیان جاری کیتے، جیندے وچ انہاں نے آکھیے جو صحافیاں دا تحفظ بغیر آزادی صحافت دے تحفظ دے ممکن کوئے نی۔ صحافی مشکل حالات دے وچ بالخصوص تنازعات تے جنگیں دے دوران وی رپورٹنگ کریندن۔ پرخطر حالات دے دوران جنگ صحافیاں کوں مختلف خطرات دا سامݨا کرݨا پوندے۔ صحافیاں کوں سینسرشپ، تشدد، دھمکیاں، اغوا، قتل جیسے خطرات درپیش ہن۔ اقوام متحدہ دے مطابق غزہ اچ اسرائیلی بمباری نال وݙی تعداد دے وچ صحافی وی قتل تھئن۔ صحافیاں دے خلاف تشدد دے واقعات نال جمہوریت کمزور تھیندی ہے۔ پاکستان صحافیاں دے تحفظ کیتے صحافیاں تے میڈیا ورکرز دے تحفظ دا ایکٹ 2021 پاس کیتے۔ پاکستان اچ صحافیاں واسطے ہیلتھ انشورنس متعارف کرائی ڳئی ہے۔ پاکستان اچ صحافیاں تے میڈیا ورکرز دے تحفظ کیتے حالی مزید کم کار وی کیتے ویندے پئن۔ صحافیاں دے تحفظ کیتے مربوط حکمت عملی تے جامع نظام اپناوݨ دی ضرورت ہے۔ جی سئیں، اے تاں ہا بیان قائم مقام صدر مملکت سئیں یوسف رضا گیلانی دا، جیڑھا میں تہاݙے نال سانجھا کیتے۔ تے اڳوں روڈ بݨدا پئے تے ڈائیورشن ہے، ایں ڳالھوں ذرا توجہ روڈ والے پاسے۔ ٹریفک کوں ہکے ہوندے تے موڑیا ڳئے۔ خیر، اے راول ڈیم ندی دے اتے کم کار جاری ہے، تساں ݙیہدے پئے ہوسو۔ راجدھانی دی کہاݨی ہے سئیں، جیڑھی میں تہاݙے نال سانجھی کیتی ہے، راجدھانی وچ کیا تھیندا پئے، کیا کیا خاص خبراں ہن ایں ویلے تک دیاں، اے خبراں میں تہاکوں ݙسین نال تہاکوں میں اے وی ݙکھائے جو شہر دے وچ تھیندا کیا پئے۔ اے ساری ڳالھ مہاڑ تہاݙی ساری جاری رہندی ہے، جاری رہسی۔ ارداس تہاݙے کولوں ایہو ہے، تساں اگر میرا ولاگ فیس بک تے ݙیہدے پئے ہو تاں ایکوں شیئر کرو، لائک کرو، کمنٹ کرو۔ ٹویٹر تے یا ایکس تے ݙیہدے پئے ہو تاں ایکوں ری پوسٹ لازمی کرو تے لائک we کرو چا یار، کجھ نہیں تھیندا۔ تے اگر تساں یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو اے ولاگ تاں ایندے تے تبصرہ وی کرو، ایکوں لائک we کر چھوڑو تے نال جے تساں میرا چینل حالی سبسکرائب نہیں کیتا تاں کر گھنو، کوئی ݙر نہیں۔ ایں ویلے تک اتنا، ول حاضر تھیساں۔ اوں ویلے تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے، ول ملاقات کریندے ہیں۔